السلام علیکم سنگتا کی نما ایلم امیر بلوچ باز وقت سے انا تیاری تی ٹی اسٹ کی اس ویڈیوز کرونا وائرس نازیا جوڑ کے لیکن ٹائم ملنگ اٹ یلو کنے اور اینو ٹائم ملا کنے تو ایدا دے غنیمت سمجھا کنا ایلم بلا وجہ برا ضرورت اس گڑا سے بھی پیشن پیش تمہارے دو خلف بند خبر را گڑائی نی دو خلنگ اٹ یوز نیا مستسی کرونا نا بیمار سو گڑائی دو خلف نے تو اوڑا کرونا رے وائرس تو نا دو ابھی بننگ کننگ کننگ کی اور پیشن نارے مورا مخلوق سلامت بو مسافہ کپا بو باکر لگی پا بو اور مچ مورا نالوال کا بو اسٹیلو یاراڑے رشرے اوننگا جاغات یا ام پا بو بیمار کسرے اور اوٹی دا نشانی کرر کرونا وائرس نا تو اوڑا مچ مور کا بو تینے اوڑا ام پا بو ملاقات کپا بو اور کھنا ایلوم نم اراڑے ارے رے اللہ نما حفاظت کے اے ٹیمس کا نم اراغان پیشتم پرورے دا کرونا نما اوراٹی بننگ کرنے کرنے کا پکرا ٹیم نم او دے استقبال کرنے کے بخیر اٹ کرنے کے پیش نورے تو اوڑا دا نما اوراٹی بننگ کرنے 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 کے تو نم تینا خیال کا بو اگر نم استطاعت ارے گلف سلنگنا تو گلف سل بو ہمیشہ بیم بو اور ماسک کل بو ہمیشہ بیم بو اگر استطاعت افنو میں تو تینا دوتے ہمیشہ سلس کا بو تقریباً 20 سیکنڈ کا صابن جوان سلب ہوتا جوان خوش ہوتا تک کرونا وائرس ختم مرے پیشن کارے مخلوق تو مل رے اور گڑاتے دو خلے رے تو او کان نما دوتیا کرونا وائرس لے چوک مرے اور او کان پد ار 5 منٹ نم تینا موبائل فری نما دوتیا نما موبائل آتیا او بریک ٹرانسفر مرے نما موبائل آتے ٹی کرونا وائرس اور نم سر مر رے اور آئے تینا دوتیا سینیٹائزر کے رے یا دوتنا واش کے رے صابن اٹ کرونا وائرس نما دوتیا تو ختم مرے لیکن موبائل آتے ٹی نما موجود مرے دا موبائل آتے پدا اور آٹی نما چناک استعمال کے رے دو خلے رے یا نم دو خلے رے تو بیمار مننگ نا باز چانس رے دا موبائل نا وجہ گان دا موبائل یا تو راٹی تک بو پیشن کم استعمال تھے کبو اور دادے بھی نم زی زی اٹ صفا کبو تاکہ کرونا وائرس داڑم بھی ختم مرے تو امید کے ونم تینا اوراتے ٹی مرو تینا خیال کرو تینا چناتا خیال کرو اور ہمیشہ کننگا مست تینا دوتے صابون اٹ سلبو یا اورا ٹی بننگا مست اور کننگا مست دا ارا چکر تو ضرور نم تینا دوتے صابون اٹ یا سینیٹائزر اٹ نم واش کبو تاکہ کرونا وائرس نما دوتیاں ختم مرے تو اندا ایتا تو نی تینا داڑے اندا ویڈیو چھٹی فو اگر نمی کنا ویڈیو دوست بسنے تو ضرور دا ویڈیو اتنا ایلو سنگتا تیا شیئر کیرے تاکہ تا ویڈیو آن گڑا نے گڑا افتے ایلتنی کی گڑا سمیلے اللہ حافظ